السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نحضروا العسل منزلي رائع، تيجي غزال بالنكهه اللي تنبغيو تنديروها. انا غادي نمشي معكم مرحله بمرحله ان شاء الله، وكنتمناو تتبعوني بالتدقيق ان شاء الله تعالى. Bonjour tout le monde, aujourd'hui on va préparer du miel, du glucose qu'on aura besoin à l'approche du mois de Ramadan pour faire des petits gâteaux au miel. Comme vous le savez, on prépare shibakia, on prépare du makrout. On prépare beaucoup de choses à base du glucose, donc c'est pas du miel, qu'on ne confond pas, parce que du vrai miel, c'est les abeilles qui le font. Donc on aura besoin de l'eau, de la cannelle, un citron coupé en tranches, 2 kg de sucre, qui soit sucre en semoule ou en morceaux, vous avez le choix. Donc كما كتعرفوا غادي ندوز معكم المقادير. غنحتاجوا ايطرو ديال الماء، غنحتاجوا العبيدات ديال القرفه. انا تيعجبني بالنكهه ديال القرفه، هادشي علاش اختاريت القرفه. عندي ان سيترون وعندي 2 كيلو ديال سنيده. تقدروا تستعملوا كومون دير، تقدروا تستعملوا السكر مقاطع او لا سكر كما هكذا، لكم الاختيار. على بركه الله غنحتاجوا الطنجره ديال الضغط، غادي نصب فيها الماء هو الاول. Donc on aura besoin d'une cocotte. On met l'eau en premier, après on rajoute du sucre. Donc غادي نزيدو عليه سكر سنيده. على هذا الشكل هذا. كنحركو فيه ونكملوا توجيه. على هذا الشكل هذا. تنبقاو تنحركو فيه على هذا الشكل هذا. دونك كومونسا توجيه. Après, on rajoute le reste des ingrédients. Donc, كنزيدو القرفة, la cannelle, العويدات. Donc, je rajoute de la cannelle en bâtonnet, comme vous voyez. كنزيدو حامضة مقطعة على هذا الشكل هذا. Donc, on rajoute aussi le citron coupé en morceaux. Et on ferme notre cocotte. كنسكرو عليه. غادي نديروه على العافيه مويان كما كتشوفوا. ما درتوش على هاد الكبيره، درتو على هادي عندي مويان. وتنخليوه كنحسبوا عليه 35 دقيقه. Donc comme vous voyez, je le mets sur un feu moyen. Comme vous avez vu, j'ai pas mis sur le grand feu, j'ai mis sur un feu moyen. Et on compte 35 minutes exactement. Donc comme vous avez vu, moi j'ai utilisé des bâtons de cannelle. Vous pouvez utiliser du romarin, vous pouvez utiliser du thym, mais vous mettez sur un morceau de tissu que vous fermez correctement, parce que sinon, si le tissu il va s'ouvrir, tout ce qu'on a des romarins ou bien du thym, on va le voir sur le miel. Donc كما قلت لكم انا كنستعمل القرفه. تقدروا تستعملوا ازير، تقدروا تستعملوا الزعتر. كتشدوا عليه في واحد الكموسه نتاع الثوب، كتشدوا عليه مزيان، حيت الا ما شديتوش مزيان غيقدر يدزل عليكم داك سميتو داك الزعتر وهذاك ازير، غيقدر يدزل عليكم في هذاك العسل وما تيجيش مزيان. ما غتجبروش كيفاش تصفيوه وداك الشيء. دونك كما قلت لكم هنا كنخليوه 35 دقيقه على عافيه متوسطه.
Donc comme vous avez vu, moi je laisse cuire sur un feu moyen pendant 35 minutes. Pour ceux qui viennent de voir ma vidéo pour la première fois, vous pouvez appuyer sur le bouton s'abonner pour que vous pouvez recevoir mes, mes vidéos, les prochaines vidéos que je fais. دونك بالنسبه اللي كيشوف الفيديو ديالي اول مره يمكن له الضغط على زر ابوني باش يتوصل بالجديد ديالي، واللي عجبو لا فيديو ديالي يضغط على زر لايك، يعمل لي لايك. غادي نخليو العسل ديالنا دابا يطيب وندوز معكم الشكل النهائي ديالو ان شاء الله. بعد ما خليناه 35 دقيقه كيطيب غادي نحبس عليه. دونك ابري افوار باسي 35 minutes de cuisson j'éteins. دونك بعد ما حنينا عليه هذا هو الشكل النهائي ديالو. Donc après avoir éteint dans le feu, voilà notre résultat final. On commence à enlever les morceaux de miel avec les morceaux de cannelle de cette façon. كنحيدو دوك العويدات ديال القرفه ودوك الطريفات ديال الحامض اللي درنا على هذا الشكل هذا. راه تيجي زوين رائع صحي، لان انا ما كنزيدش فيه المسكه الحره، كاين اللي تيديرها، كاين الناس اللي ما كيستحملوهاش، فلهذا درت لكم على الطريقه البسيطه. ما بغيتش نكثر فيه شي حاجه اللي تقدر تضر الانسان ولا شي حاجه. دونك فلهذا انا درت غير العويدات ديال القرفه كيف ما كتشوفوا. يونا كي راجوت de la gomme arabica, moi je l'utilise pas. J'ai essayé de faire d'une façon simple que ça soit à la portée de tout le monde. Donc comme vous le voyez, je finis d'enlever tout ce qui est morceaux. Donc غادي نحيد كاع هذوك المرصويات اللي عندنا ديال القرفه ونتاع السيترون. دونك بعد ما حيدتو من الكوكوط درتو في هذه، هانتوما تتشوفوا الشكل النهائي ديالو. ها بعد ما خليته برد، دونك هذا هو الشكل النهائي ديال العسل ديالنا. دونك après avoir enlevé de la cocotte, voilà le résultat final de notre glucose. Donc comme vous le voyez, après laisser reposer et refroidir, voilà le résultat final. تنشكركم على التتبع ديالكم، ما تبخلوش عليا بواحد لايك الا عجبكم الفيديو ديالي ديال اليوم، وتنقول لكم الى فيديو جديد ان شاء الله. بعد ما شفتوا le résultat final ديالنا، après avoir vu le résultat final de notre vidéo, j'espère que vous mettez un like et je vous dis à la prochaine vidéo. Au revoir.